السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ ان شاء الله بخير. وياكم عبودي جيمز. اليوم جايب لكم حلقة جديدة من كرة قدم يا اصدقائي. اليوم راح نلعب برشلونة ضد ريال مثل ما وعدتكم. خاف جماعة برشلونة تزعل، فاليوم راح نغير الخطة. نشوف، هو هذا ميسي وكريستيانو رونالدو. وينه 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 وينه؟ هاي ماكو، شنو السالفة؟ والله ما ادري شو وينه. هو هنا والله ما ادري شباب. هذا كريستيانو، والله ما ادري شباب. ما علينا. طاق هنا ميسي، ما ادري حاطه هجوم دفاع. هنا لازم اغير الخطة، اسوي ميسي بالنص. هسه صار هذا ميسي هنا بالنص هجوم، لانه ميسي مثل ما تعرفون لاعب قوي. يلا شباب ننتظر. طبعا شباب قالوا ليش ما تنزل سلسلة ماينكرافت؟ اكو شيء اهم من سلسلة ماينكرافت، هسه راح انزل لكم اياه. اعذروني البارحة تأخرت، يعني ما صورت وياكم لانه شوية شو اسمه صارت ظروف فما قدرت اصور، فلازم بيوم واحد اصور حلقة واحدة، حلقتين عفوا. okay هسه خلينا نشوف المباراة. هنا ميسي، اخذوها من ميسي، خلك يصيرهم يا رب. يلا يلا راوخهم. ميسي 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 ميسي. كريستيانو بخط الوسط، ما دا اصدق قد زمايل كريستيانو وسط. يلا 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 ميسي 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 ميسي، الله عليك يا ميسي يا رباه. هذا يدور ميسي يا رباه، كل ساعة يجيب الله. طبعا شباب هسه سألوني انت برشلوني ريالي؟ والله شباب انا برشلوني. جول! الله الله، خوش جول شباب. هسه عند ميسي، ليش حسب فاول؟ هو حكم هذا. كريستيانو يشوته خط الدفاع. يلا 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 خذها يا رباه، شلون اخذها فحصها؟ الله والله كانت قريبة شباب، كانت قريبة. يلا العب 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 العب. لا okay شباب، ضربة قوية، ان شاء الله جول، ان شاء الله جول يا رب. يلا بعد اكو فرصة عندنا. ميسي ميسي جول يا رب عليك يا ميسي، ميسي يا رب. ها يا شباب اثبتت لكم انه برشلونة اقوى من الريال، وريال اقوى من برشلونة. بس خوش جول شباب. طبعا دا احاول فاول. شو اسوي؟ ليش الميسي؟ ميسي انذار، الحمد لله ما طردوه. دا افكر شو اسوي؟ لعبهم كأس. شنو هي؟ شو كأس؟ يعني مثلا انا محصل كأس يعني لحد الان خلف الكواليس، كأس اوروبا وكأس افريقيا. دا افكر اخذ يعني هاي كأس الليغا منو، ريال لو برشلونة؟ شو اسمه الكلاسيكو. ريال لو برشلونة، كل شي ولا تمد لهم رجل. هاي ميسي يروح مستقبلك اذا تمد لهم رجل. دحسب فاول يا اخي، شبيك؟ بس رونالدو صار زبالة بالنسبة لهم. يلا اليوم نقول عليكم 4. الله، كسرنا رونالدو وطردونا الخاطر رونالدو. يعني الواحد على مود رونالدو هذا الزبالة. والله عمي على مود زبالة رونالدو. هو شنو رونالدو؟ هو زبالة وحاطينا اياها بالملعب. Okay، خلينا نلعب نص العالم راح يحطون dislike. لا تحطوا dislike، لا تفشرون. هو انا مو سويت لكم على برشلونة فضحتها، اليوم افضح الريال. ابسط دليل. شباب قوية كانت وقريبة هم وبعيدة من منطقة الجزاء. يلا الله، كسرنا رونالدو مرة ثانية. بيش طالبي؟ مو راح يموت. يمكن ودوه الاسعاف لان رقم 14 قام يشوتها بداله. دير بالك من ميسي، دير بالك، دير بالك، دير بالك من ميسي، دير بالك يا رباه. رجعت الاسعاف. باع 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 الزمال، باع باع وين شاته؟ مطيته لو حيوان. لا كسرك. لا ميسي طلع زمال مثله. كسره كسره. والله طبعا اللي مال برشلونة لازم يشوف المقطع الاول مال الريال حتى ما يزعل، اهل الرياليين حتى ما يزعلون. ولو انا بارك للريال فازوا البارحة باللقب البطولة، بس انا هيك احبه، ما ادري شو اسوي، اعذروني. يلا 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 يا رب. لا لا، على بطنه ضربتها. بس انا اعلمك المسي، المسي لمن تطل الحارس لاعب وياك هو. يلا ميسي، يلا ميسي، يلا ميسي، شوت يا رب. والله شباب قوية هاي الضربة، بس الا نقول الثانية، الا نقول الثانية يا رب. الله، والله هاي صارت 3-0. هاي صاروا 3-0. يعني الشب شبات ذات نعال هو. راح تخلص المباراة، ما بقى لها شيء، 3 دقائق. باع المنطاق الا طردك اليوم، الا تنطرد انت بدالي. الله في مال الله، bye bye. طردت زمال مو بيدك تطهيات. انا هيك اسوي. انتهت المباراة. هي ما دام انتهت خلاص، خلي ميسي ينطرد. Okay شباب، لحد الان فازوا. فازوا برشلونة على ريال. بذيك الحلقة فازت ريال على برشلونة. okay، اثنين مطرودين واثنين انذار. هو هاي. okay شباب، وصلنا لكم من نهاية الفيديو، اتمنى عجبكم. اللي ريالي مو يزعل، لانه بذيك الحلقة همينة فضحت برشلونة. مع السلامة.